پدا جہد بکن۔ آزمانکار جے ایم آزات۔ نجمہ ءِ گمانی ساہت ءَ لڈوکیں کوش ہم گمیگ کتگ ات۔ چماں ارس ءِ گلگل اتاں ءُ دم پہ ساہت چمے وتی لاپ ءِ نیمگ ءَ شانک داتاں ءُ پدا زوت دیمے کش ءَ ترینت ءُ گوشانی دپ ءَ کت کہ منی گریوگ ڈن ءَ در میاہاں۔ گوانکوے کش ءَ ایر ات۔ برے چمے گوانکو ءِ نیمگ ءَ شہارتاں ءُ برے وتی لاپ ءِ۔ ءُ گمزدیں دلے ماں ہیالانی زر ءَ بڈ ورگ ءَ ات۔ شکور مکن۔ ناں، اے شریں کارے نہ انت۔ نجمہ ءِ توار ءَ تلوسی پدر ات۔ تو ہم وت ءَ سادہے کتگ۔ اینچو وانندہ بوگ ءَ ابید ہم گوش ئے شریں کارے نہ انت۔ تو زاناں نزان ئے اے زند ءِ بہر انت؟ شکور ءَ دست نجمہ ءِ زانسراں لتاران ءَ چو سرپد کنگ ءِ داب ءَ گوشت۔ اناں، اناں، اے مہر ءِ لوٹ نہ انت۔ اے بس یک ساہتے ءِ وشی انت ءُ چہ ایشی ءَ مہر پولنگ بیت۔ نجمہ ءَ شکور ءِ دست چہ وتی زان ءَ دیر کنان ءَ گوشت۔ تو ہم شریں پسے ئے۔ گنوکی کوہنیں گپاں، تو زاناں اوشو صاحب نہ ونتگ؟ اوشو صاحب گوشیت، اے کار پہ مہر ءَ ہژدری انت ءُ مہر ءِ ودینوک انت۔ شکور ءَ دست نجمہ ءِ کوپگ ءِ سرا ایر کنان ءَ پدا سرپدی دیگ ءِ جہد کت۔ اناں شکور، اے کار ءِ بابت ءَ من سانگ ءَ پیسر ہچبر نہ جیڑتگ ءُ اے شریں گپے نہ انت۔ اللہ ءَ بچار، چش مکن۔ ناں، چیا سرپد نہ بئے؟ نجمہ ءَ پیشانی کرچ کت ءُ گوشت۔ بچار نجمل، گپ ءَ اشکن۔ شکور ءِ توار چہ پیسری ءَ مہروانتر ات ءُ گپ ءَ دیما بران ات۔ مدام تو دیستگ، گندئے کہ جنک بے وپا بیتگ انت۔ مئے میتگ ءِ شاہی ءَ بچار، سرے ہیرون ءَ کپت۔ پمیشکا کہ شازل ءَ دروہت ءُ دگہ سیریں مردے گپتی۔ ءُ بزگیں میران ءَ تو بے ہال ئے؟ سرے گنوکی کشت ءُ داں مروچی کس نزانت باریں کجا شت، مرتگ یا زندگیں۔ چیا؟ پمیشکا کہ سہتی ءَ دروہت ءُ گوں دبئی والا مرد ءَ وشحال بوت ءُ چہ من ءُ چہ ترا پیسر ہم چشیں درور باز گوستگ۔ ہمے مئے ہلک ءُ دمگاں۔ من نزانیں تئی اے گپانی مول ءُ مراد چی انت؟ نجمہ ءَ گپ ءِ تہا دور کت ءُ پہ حیرانی گوشت۔ نجمل۔ شکور ءَ وتی دوئیں دست نجمہ ءِ کوپگانی سرا ایر کتاں ءُ گوشگے بنا کت۔ من گوشاں، بزاں منی بے مہری ءُ دروہگ ءِ ہچ گمان ہم نیست۔ بچار، تو منی مہر وت دیستگ، من وتی مستر ہم وتاں۔ ءُ اے مرچیگیں گام تئی دل ءِ توکا ہم منی مہر ءُ یاتاں ہچبر گستا بوگ ءَ نئیلیت۔ اگاں ہدا ءِ رضا مہ بیت، ما ہور مہ بیں، مئے سانگ مہ بیت ہم، بلے ہمے یاتگاریں ساہت تئی دل ءِ تہا منی مہرانی روکیں کندیل ءَ ہچبر مرگ ءَ نئیلیت۔ ءُ منی دل ءِ تہا و تئی مہر چونہا چو ماہ ءَ مدام بلیت۔ گوں شپرگے ءِ توار ءَ نجمہ گڑت۔ اے چی یے بوت کہ پیداکیں؟ باریں مارا کسے ءَ دیستگ ادا باگ ءِ آہگ ءَ؟ چہ شکور ءَ پد کنزت ءُ درستیں جستے پہ ترس ءَ یکیں گین ءَ کتاں ءُ شکور بچکندگ ءَ لگت ءُ گوشتے، نجمل، ادا کس نیست۔ تو بچار، ہدا ءَ را ہم ہمے قبول انت ءُ اے درچک ءِ سر ءِ مرگ ءَ ہم اے شپ ءِ نیم ءَ بال پمیشکا کت کہ ما تہنا بہ بیں ءُ وتی دل ءِ واہگاں پیلو بہ کنیں۔ شکور ءَ نجمہ ہمبازاں زرت ءُ شپ وتی گاماں پہ سہب ءَ ٹلان بوت۔ ہمک روچ شکور ءِ میسج پجر ءَ اتکگاں کہ تئی سہب وش بات۔ اے چون؟ مرچی روچ اتکگ سر ءِ بان ءَ ءُ شکور نہ وت میسجے کتگ ءُ نہ منی ءَ پسو کنت۔ اللہ وت ہیر بکن۔ شکور جان ءِ جند سلامت بہ بیت۔ نجمہ ایوکا نشتگ ءُ جیڑگ ءَ ات ءُ ہیالے کت کہ پونے بکنانے ءُ گوں ہمے ہیال ءَ کمو دلجم بوت ءُ شکور ءِ نمبرے جت۔ دمانکے ءَ پد رنگ روگ ءِ بدل ءَ چہ گوانکو ءِ تہا وشگٹیں جنکے ءَ گوں اے گپ ءَ نجمہ ءِ دل ءِ سرا زگال ایر کت کہ تئی جتگیں نمبر اے دمان ءَ بند انت، تو رندتر ءَ پدا جہد بکن۔ گوشئے نجمہ ءِ جہلی جہلا شتاں ءُ بالی بالا۔ دل ءَ ہزار وڑیں جست چست بوت۔ باریں شکور جان چون بوت؟ ملک ءَ وت حالت ءُ امن نیست۔ بہتاور سرپد نہ بیت۔ انی روچ ءَ گردگ نہ بیت ءُ شکور وا شپ ءِ 3 بج ءَ چہ ادا در اتک شت۔ دز، ڈونگ درست است، پدا شکور ہم گرم سرے۔ اللہ وت ہیر بکن، اللہ شکور جان ءَ ہچ مکن۔ گوں ہمے گپانی یات کنگ ءَ نجمہ ءِ ہیالانی کدہ پرشت ءُ ارساں جیگ پہک میسینت ءُ پدا گوانکوے چست کت ءُ شکور ءِ نمبرے جت۔ مرچی 3 ماہ ءَ پد ہم گوانکو ءِ مردم ءِ گوشگ ہمیش انت کہ کمو رندترا پدا جہد بکن۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکنیت۔